سکان. مون سوچيو هو ته وطن ۾ وس ٿيندي، ساڻيهه ۾ سڪار ٿيندو ۽ اهي ڏڪار جا ڏينهن خوشحالي ۾ بدلجي ويندا ۽ پوء مان توکي وڏي لاڏ ڪوڏ سان پنهنجي ڪنوار ٺاهي پنهنجي گهر وٺي ايندس. پر. پر ڇا سارنگ؟ ڏيهه ۾ ڏڪار ٿي ويو ۽ مان توکي ڏاڍو سادگيء ۾ ڪنوار بڻائي وٺي آيس. پر سارنگ! مون سوچيو هيو ۽ دل ۾ اميد سانڍي هيم ته پنهنجي شادي ڏاڍي شور شرابي، ڍول ڌماڪا، نچڻ ڳائڻ سان ٿئي ها. سارنگ! مون کي ان شيء جي ڪا به ضرورت نه هئي. منهنجي لاء تون ئي ڪافي آهين. ان جو مطلب اهو ٿيو ته اسان جي سادگي واري شادي به توکي سٺي لڳي. توکي چيم نه سارنگ! اسان زندگي جي سفر ۾ هميشه جي لاء ساٿي بڻجي وياسين. ڇا اهو ڪافي ناهي؟ ان جي لاء ئي ته مان هڪڙو هڪڙو پل الائي ڪيئن گذاريو آهي. پر هاڻي ته اسان هميشه جي لاء گڏ آهيون. پوء اهي اداسي وارا لفظ ڇو ٿو ڳالهائين؟ توسان ڌار رهندي دل ئي دل ۾ اهڙا پور پچائيندو هوس. ائين ئي اهڙن لفظن کي ڳالهائڻ جي عادت پئجي وئي هئي. هاڻي ته اهي پراڻيون عادتون ڇڏڻيون پوندئي. تنهنجو حڪم منهنجي اکين تي سونهن راڻي. سونهن راڻي؟ ڇا مطلب؟ زندگي جي هن نئين سفر ۾ مون تنهنجو نالو سونهن راڻي رکيو آهي. ڇو؟ توکي سکا نالو پسند ڪونهي ڇا؟ ٻيا سڀ ڀلي توکي سکان سڏين پر مان توکي سونهن راڻي سڏ ڪندم. ڇو ته تون منهنجي سونهن راڻي آهين. ها. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.